Fotoasî sunar. Oh. Gulbetli Dada. Her kişi. Bîranînê ji kerema xwe re. Çapa çava xwe şerî bixwe. Ji bo xatirê ayla bala te neqa. Ji bo xatirê çaw Bawul ailesiyê. Ji bo xatirê ayla bala balata. Parça çêbî. Ji bo xatirê ayla bala dalmışa. Here here. Wey. Wey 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 wey. Here başa. Ha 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 ha. Şamaşa Hakim Şamaşa bu mesabe Ji bo xatirê ser û binê bilindê Ji bo xatirê mehman û misafira Her bijî Hakim. Here here. Vay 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 vay. Hış. Here şöyle. Osmanlı Celal. Kero sinema Dr. Osman. Şabaşa. Mehdi Şerif oğlu. Şu hatırı, Babı Zade, şu hatırı, Büyük Zade. Şu hatırı Aylamana, Dalmışa. Şu hatırı Aylamana Şerif oğlu. Şabaşa Mahmut Şerif oğlu. Şu hatırı Hasan Ağa. Hele! Ya! Hele, hele! Vay vay vay! Oho! Oho! Şirin amatui, derin amatui, şirin amatui, derin amatui. Cane, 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 cane. Şirin amatui, derin amatui, hayat amatui, nefes amatui, her tui, Xwedê tui, tui. Oho, güzel. Şu hatire karşı menekşe, şu hatire çalıyla, şirin amatui. Hadi, hey, hala, hala. Vay, vay. حاجي محمد مليار يا 70 حاجي علي ملايين 100 مليون عمار عمار عبد الله عمار جدي امين احمد الكرو 100 مليون ملايين. حاجي احمد حاجي احمد 100 مليون ملايين. حاجي ابراهيم حاجي ابراهيم 100 مليون ملايين. احمد يا محمد يا احمد رشيد 100 مليون ملايين. يا معي يا معي عبد الرحمن يا حاجي عبد الرحمن حاجي الذي 100 مليون ملايين. 300 milyon mala hacı, ben mala. علي احمد 100 مليون. علي عمي قبول 100 مليون مالا يجاوب. حمي حاجي برشا 100 مليون مالا يجاوب. محمد قاسم. عبد جبار عاصي 100 مليون مالا يابا. بس كنا دقيقة نايلي. مليون يا صبي ما توفيق مالا يابا. 100 مليون يا عبد الله ما توفيق ميس. 100 مليون سعيدي حسين ميسان. وانا عاجي عاجي 100 مليون. احمد عاجي 100 مليون مالا يابا. صالح علي على بسط. صالح علي على بسط مليون مالا يابا. يا حاجي 150 مليون مالا يابا. حاجي ما عبد الرحمن 150 مليون مالا يابا. 200 مليون بعدين احمق مالا يابا. ابراهيم 200 مليون ابراهيم مالا يابا. 500 مليون عجي صافي مالا يابا. عجي 100 مليون مالا يابا. حسن احمق 100 مليون مالا يابا. جميل يسمي 100 مليون مالا يابا. جميل ما تعمل ليلة كل ابراهيم 100 مليون مالا يابا. يا باز مالا يابا. احمد زكي ما عجي 200 مليون مالا يابا. يا حمي خلي يدي رحمتي 100 مليون مالا يابا. يا عبد الرحمن ما 100 مليون مالا يابا. أبي شو ملي هوا بدني شربة بشاق عمله باكي. عجلينا عجلينا. شو ملي هوا بدني. احمد سليمان عجل 100 مليون. هاي ما احمد 100 مليون مالا يابا. دايف ما 100 مليون مالا يابا. سليمان جانگی. سليمان جانگی. زاروگی خالی مگورگی 400 مليون مالا يابا. 100 مليون یسی خالی مالا يابا. هدي عاجي عاجي 100 مليون مالا يابا. رضوان ما 100 مليون مالا يابا. ابي عبد الكريم ما احمد عمري علي 100 مليون مالا يابا. فتحي ما يمين 100 مليون مالا يابا. عقيد تاتا خبر ما متوفي 100 مليون مالا يابا. منو خويا؟ يا ما تقيمة شوية تنتار مالا يابا 100 مليون. يا مامي من رمضان 100 مليون مالا يابا. عبد الكريم يوسف الشرمي. يا عمي ناطق 100 مليون مالا يابا. عبد الكريم يوسف الشرمي. عبد الكريم يوسف الشرمي 100 مليون مالا يابا. رشيد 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 زعما رشيد رشيد زعما 100 مليون مالا يابا. عزيز عمي بحيث 100 مليون. 2 مليار يا شريف. Olma. يسوي احمد عزيز 100 مليون. يسوي عبد الرحمن 100 مليون. امام شريف وحاجي قادر 100 مليون. سليمان احمد 100 مليون. سليمان عبد 100 مليون. يسبع عجيمي. يسوي عجيمي 100 مليون. يسوي حاجي احمد 100 مليون. محمد ما يعرف كاين مليار مرة يابا. ابو بكر ما عايزين. ابو بكر عايزين 100 مليون. 500 milyon همه من حاج علی. سماعی 150. احمد محمد شرکت 200. علي جندي. علی جندی 200. احمد حيصله. احمد عیساله 200 milyon. احمد بوی 150. Tamam 200. علي توفيق. علی توفیق 100. Kalem Sofi Sofi Osman 100. Ramazan 100. عياز صادم عياز. Ayaz 150. Hacı Ammer سليماني. سليمان ما حيدر 200 مليون. حاج علي. حاج علي 100 مليون مالا يابا. عبد عجاو 100 مليون مالا يابا. سليمان. سليمان ما حاجي حسن. سليمان حاجي حسن 100 مليون مالا يابا. عيب توفيق. عيب توفيق. بابا شو من هذا بدنا حاجي قمر. عمر 200. عم فادي 200. عيب توفيق 100. خالي من محمد سعيد يقط 100. 100 مليون يا حسين. خسر 100 مليون. محمد شكي عمي حسين 100. عبد الرحيم 100. خوارج محمد 100 مليون مالا يابا. فرخدين حاجي عمر 200. محمد درسن. محمد هرد 200. بینن. نه گل که ما یه خودی نیوش نداره. 100 مليون غالب رشید مالا يابا. مليار يا محمد سلمى حيدر مالا يجافا. يا محمد خالد. محمد خلي مالا محمد 200. عابدين صادم. عابدين 100. يسوي 200. 500 مليون اضافه من صالح صالح شاهین. يا صادم اميد. صادم اميد. 100 milyar mala yava. نایف خاله من 100 میلیون مالا یابا. عثمان ابا في حد في حد اسكان 100 مليون مالا يابا. حاجي حزني ولا حاجي حزني 500 مليون حاجي حزني شو صافي. الله خبري وياه. قاسم حسين قاسم حسين. اصلا ما حسين 100 مليون مالا يجابا. حبيب الله. 100 مليون نعيم. 100 يا محمد جان. 100 مليون یه مختار و یه ماشه او گل او بلع ابو بكر. بالا بکر 200 بالا بابا. چه نه کسی نمی‌دونه. جمال 150 میلیون بالا جان. متى بدر بدر. نه متى بدی شما نمی‌شی. کابینه پری خود نه؟ حسن حاجي حاجي عبد الله بن حسن حاجي حاجي 200. 4 میلیون مالا بابا 4 میلیون. مال خالين سلطان هنا. 400 میلیون یه محمد مرسنا يا علي جيراقي 400 میلیون مالا بابا. يا خالد بقى يا خالد. لا بلا عبد القبال. اوه كنت عبروا نشتل من هذا. مليار یه مش مالا مجا. بيش بيش. حاجی میرزا 500 میلیون مالا یابا. مام مداویش 200 میلیون مالا یابا. ابي قال واسطه. حاجی می کرم مالا یابا 100 میلیون. یه رزارو که من رمضان خش قبات 300 میلیون مالا یابا. اما كبير وانا. لاستيك يا معي لاستيك. 17 مليار او جدها هنا ابو هو اللي بيجي بغبي ابو 6 مليار ابو 6 مليار حمي واسيد بيش ما واسيد ابو 6 ابو 6 انا اختي ولا يابا فوت اختي فوت اختي ابو انا عندي 6 مليار يوم تشريت لك طيب مليار راجع. Valla ما معي 100 مليون. هذه كمان. Abi benim eve 1 lira 40 milyon. Abi 40. شنو؟ هم 2 مليار. 50 مليار ملاحم يا رحمة بابا. جا جواتي Abi خليه هو اللي ما بيخليك ملاحم يا رحمة بابا. كبار تعزيز. لا بي بلا بي. از قبر.